اڑدار گوشداروکاں وش اتک شما۔ مرچی ڈاکٹر صاحب ءَ کارن لائیو ءَ جوائن کناں۔ او ڈاکٹر صاحب ءِ سرنامہ شما اشکتہ۔ تو چیزے جستاں کہ ما ڈاکٹر صاحب ءَ را کنیں، اگر شمارا چیزے جستے بی، گڑا شما کتی کنے۔ بلے اگاں شما چیزے جست جال برز بباں، گڑا پیشگی پہلی لوٹاں۔ دوستین پہل کن کہ ما ایوکا ڈاکٹر صاحب ءَ را جوائن کت کناں۔ باقی دگہ سنگت ریکویسٹ ما کناں، نوار ما ڈاکٹر صاحب ءَ را ایڈ کناں، بلے ڈاکٹر صاحب ءِ توار کئے گڑا شمارا حال بدے۔ ڈاکٹر صاحب ءِ توار پیداکیں۔ ڈاکٹر صاحب، وش اتکے۔ وژنام بات ئے، ناز تو جوڑ ئے؟ شکر ڈاکٹر، چون جوڑ ئے؟ ما بالکل۔ ہاں، ڈاکٹر، بلکیں نیٹ جال برز بی، بلے ما جہد کناں کہ چیزے جست ما راستاں جستاں کناں، سنگتاں جست ما آیاں بکناں۔ تو ما دیوان ءَ بندات کناں، ما ترا یک جستے اولی سر کناں ڈاکٹر صاحب۔ جی۔ مرچی اے سرنامہ ءِ سرا لائیو کنگ ءِ یا گپ کنگ ءِ یا تران کنگ ءِ سکین چی انت کہ تو اے سرنامہ سلیکٹ کتا؟ اول سر ما اے معلوم کنگ لوٹاں کہ منی توار آئیگا یا نہیں آئیگا؟ جی، پیداکیں منی کرا۔ توار منا محسوس بی کہ ڈبل بوگا، ایشی سبب من نزانی۔ منی کرا آواز بلکہ باز ہم کم کم ترے کناں۔ یک منٹ ما۔ آ من تو جی، توار پیداکیں۔ اول سر ایشی کہ ما یک عمرے تک اے جیڑتا کہ یک مردمے کہ ترا انقلابی گوشی، آئی سرا لہتیں ذمہ داری استاں۔ کہ آ ذمہ داریاں کہ پورا بکن، اے ذمہ داری منی، من وتی نیمگا چہ اخذ کتگاں، ہرچی کہ منی علم ہے، ہمائی بنیاد اخذ کتگاں، آئی ذمہ داریاں پورا بکن، گڑا اے شریں انقلابی بوت کن، چو انقلابی بوت کن۔ ایشی سوب اے سرنامہ سرا گپ جنگ بنیادی وجہ ایشی کہ انو تازہ تازہ مئے کرا ایکسپو بوتا بلوچستان توکا۔ لہتیں مردم منی سرا لہتیں سنگتانی ویڈیو ءَ را داں کہ آ ناچ کنگا ہاں، لہتیں مردم و لہتیں سکیں منی دوستیں نزدیکیں مردم کہ آیاں ما شریں انقلابی سرپد بیت۔ آ منا ہمے گوشگا ہاں کہ اما آیانی کرا یک افسوسے ہستیں کہ مہلوکانا احساس نے، یک جنگے، دربدری، تکلیف۔ نو من نہ تو وتی آواز ءَ پدا اشکنگا، من زانی مسئلہ چی ایں۔ اگا استیں تئی کرا مسئلہ ایں تو ٹہینتی کنے، ٹھیک ہے، ٹہینتی نہ کنے، گڑا پدا کن لائیو ءَ۔ باریں نوں ہبر کن۔ من نوں اشکنگا نہ اوں تئی آواز ءَ۔ منی آواز کہ منی گوشا پدا وت بیتیں، گڑا ما آ کنسنٹریشن ہم گپ جت نہ کیں۔ پدا کمو کمو پیداک منی کرا، اگاں تو ٹہینتی کنے ٹہینے۔ منی گوشگ ءِ مقصد ہمیش کہ تو شریں شریں مردمانا افسوسے کہ بے ضمیریں انساناں، او یا ہمے رویہ ما استیں عارف بلوچ کہ شتگا گانا جتگا دیستگا، نور محمد نورل شتگا، کلچر ڈے ءِ درگتا خاص کر صبا دشتیاری ءِ حوالہ ءَ ایشو سک مزن ءَ، وش ٹی وی ءِ درگتا بازیں ہمے وڑیں جیڑہ استا۔ نوں منا محسوس بو کہ ما، منی کہ ہمے سوچ ءُ فکر ءَ ما صبا دشتیاری ءِ قد ءِ انسانے نہ بوتگا و نہ استا و نہ بوت کناں۔ بلے منی یک خیالے بوت کن، خیال مختلف ہے۔ منی خیال ہمشیں کہ انقلابی ءَ را یک رویہ بوگ لوٹی کہ اگا آ انقلابی وترا سرپد بی۔ ہمے واسطہ ما اے سرنامہ سرا گپ جنگا دلمانگ اتاں۔ خاص کر ہمے کمو وقتی من واٹس ایپ ذریعہ یا من زیادہ تر انسٹاگرام ذریعہ سنگتانی، مردمانی، دوستانی رویہ کہ گندی، گڑا من احساس بو کہ من باید اے سرنامہ سرا گپ جنگ لوٹی۔ باز جوان ڈاکٹر صاحب۔ بلے ڈاکٹر صاحب تو مرچی کجام انقلابیاں گوں مخاطب ئے؟ انقلابی ایشیں کہ منی کرا من لفظ بلوچی پر کناں کہ من جہد کناں کہ منی ہر انسان ءَ را یک حدے استی، منی حد بلوچ، بلوچی و بلوچستان ایں۔ من یک مزنیں خواہشے ہستی کہ من ہمیشی کمو باز سرپدیں مردمے بہ باں، ہمیشی سر نبشتہ کت بکناں و ہمیشی سر ناول ہوں نویست بکناں۔ منی واب ایں کہ من ہمے سینن درگت ءَ چیزی نہ چیزی زانت بکناں۔ من بلوچ انقلابی ءَ گوشگا ہاں، ما انقلابی ہما ہاں نہ گوشاں، من پولیٹیکل سائنس یا دگہ علمی ڈیفینیشن نہ رواں، ما انقلابی ہما ہاں را گوشاں کہ آ اے موجودہ سماج ءَ را، اے موجودہ نظام ءَ را بدل کنگ ءِ ارادہ داری، آ سرپد بی کہ ایشی ءَ ایڈجسٹ بوگ ءِ ہچ امکان نیست، ایشی ءِ شر بوگ ءِ ہچ امکان نیست، ایشی ءَ را ہر لحاظ ءَ بدل بوگی ایں و یک نوکیں نظامے ءَ را دیما آہگی ایں۔ من بلوچ انقلابی ہمے واسطہ گوشاں کہ منی خیال ءَ ما ہما بلوچانی گپا اوں کہ آ بلوچ زمین ءِ سر ءِ نظام ءِ بدل کنگ ءِ گپا ہاں۔ من خاص خاص منی توار آیگ ءَ؟ جی پیداک۔ ما ہر ہما انقلابی کہ آ سماج ءَ را بدل کنگ لوٹگا ایں، آئی سطح نبشتہ ایں، آئی سطح ڈرامہ ایں، آئی سطح فلم ایں، آئی سطح تبلیغ کنگ ایں، آئی سطح پولیٹکس کنگ ایں، آئی قد استیں ہمدردی دارگ ایں، آئی قد جذباتی بنیاد ءَ انوالومنٹ ایں، آئی قد استیں یک دوزواہی حساب ءَ ایں، آئی قد یک جنگی مردمی حساب ءَ ایں، منی مخاطب درائیں۔ باز ڈاکٹر صاحب، تئی ہیال ءَ یک انقلابی ءِ سرا اولی ذمہ داری چی؟ منی پرسنل آبزرویشن یا ما ہما مردمان کہ انقلابی سرپد بیں، ہماہاں کہ دیستا وتی کسانی ءَ، وتی ہمراہی ءَ، یا کہ ہمائیں درگت ءَ کمو باز ونتا یا درملکی مردمانی ونستا ونتا، انقلابی ءِ اولی ضرورت کردار ایں۔ ترا یک مضبوط کریکٹرے بوگ لوٹی۔ اگاں تو انقلابی یے، ترا وتی قول و فعل ءِ توکا تضاد پیدا کنگی نہ ایں۔ مطلب ایش کہ ترا اے سرپد بوگ لوٹی کہ تو ہما چیزا وتی واسطہ پسند نہ کنے، وتی ہمراہ واسطہ بالکل پسند کت نہ کنے۔ تو ہما چیزا کہ وتی واسطہ دوست کنے، ترا وتی ہمراہ واسطہ دوست کنگی۔ تو یک سماجے بدل کنگا روگا ئے، ترا وتی کردار بدل کنگ ضروری ایں۔ ما انقلابیانی کرا باز ٹیم ءَ اے رویہ دیستا کہ مثال ءِ صورت ءَ ما یک واقعہ بیان کناں کہ مئے لہتیں سنگت، منی خیال ءَ ڈزلڈورف ءِ جلسہ ءَ کہ روگا باں، احتجاج ءَ کہ روگا باں، گڑا واپسی ءَ لہتیں سنگت بیئری ڈبہ زوری ریل ءِ توکا پچ کن، گڑا یک سینئر سنگتے آہانا سوج دیگ ءِ کوشش کن کہ واجہ تو استیں اے وڑ مکن، گڑا آ مرد جواب دے کہ شما جرمنی ءِ توکا نشتگے انگت تنگ نظری کنے، شمئے سوچ انگت تنگ نظری ایں۔ ادا آ مرد جواب کہ استے وتی سینئر سنگتارا کہ دنتے، بوت کن اے حساب غلط نہ، یک انسان یارا اے آزادی استیں کہ آ اگا ہرچ قسم زندگی گوازینی، ہرچ قسم بوگ لوٹی، ایرا حق ءَ۔ آ بیئر ورگ لوٹی، شراب ورگ لوٹی، ہرچی کنگ لوٹی، اے حق ایں۔ بلے یک انقلابی یارا اے سرپد بوگ لوٹی کہ آ فردی سطح چی گوستا، انقلابی سطح اتکا۔ انقلابی سطح کہ تو اتکگے، ترا وتی کریکٹر، تو ہما سماج ءَ را کہ بدل کنگ لوٹے، تئی کریکٹر ہما سماج ءِ حساب ءَ بیتے۔ مطلب ایش کہ تو اگاں امریکن سماج ءَ بدل کنگ لوٹگا ئے، تو بیئر ورگا ئے مسئلہ نہ، تو شراب ورگا ئے مسئلہ نہ، آ بھی تو یک احتجاجی جلسہ ءَ رند ورگا ئے، تو امریکن سماج ءَ بدل کنگ لوٹگا ئے، تو فرینچ سماج ءَ، جرمن، تو بلوچ سماج ءَ را کہ بدل کنگ لوٹگا ئے، گڑا ترا بلوچ سماج ءِ اقدار وتی دیما کنگی ایں۔ ترا بلوچ سماج ءِ طریقہ کار وتی دیما کنگ لوٹی۔ اول سرا انقلابی ءَ را وتی کردار بدل کنگ لوٹی۔ کردار ءِ توکا دگہ یک اہمیں بنیادی گپے استیں کہ منی خیال ءَ دومی ءِ توکا زیادہ وشتر اتکاں، اشیں کہ انقلابی ءَ را ذمہ زورگ ءِ طاقت بہ بی۔ اے ڈاکٹر، ذمہ زورگ ءِ طاقت یک انقلابی ءِ دومی ذمہ داری؟ منی دل ءَ یک امپورٹنٹیں ذمہ داری یے۔ انقلاب ذمہ زورگ ءِ طاقت ءِ ما اے پہ مثال ءَ دیاں کہ فولکس واگن ءِ امریکہ ءَ ٹیسٹے بو کہ بھئی آئی ءِ گاڑی انگہ ڈیزل ہما مقدار کہ آ گوشگا ہاں چہ گیشتر دیگا ہاں یا پٹرول ءِ توکا ہما یک مقدارے استیں آ گیشتر آئیگا ہیں، گڑا ادا جرمنی ءَ یہ مسترا استعفی دا۔ مسترا واسطہ استعفی دا۔ حالانکہ بلکہ جہلی سطح ءَ کسے غلطی کتگا، یک مخصوص گاڑی ماڈل ءِ توکا غلطی یا، بلے تئی ہما کہ سی ای او آئی ءَ ریزائن کو۔ یک جاگہ یا ریل یے کہ حادثہ بی، مسئلہ بی، گڑا ریل ءِ منسٹر ریزائن کن۔ ایشی سوب ایشیں کہ تو مستر ئے، تو سربراہ ئے، تو واجہ ئے، ترا ذمہ داری زورگ ءِ طاقت بوگ لوٹی۔ مثال ءَ برے ایکسپوئی بوگا ہیں یا چار مردم ناچ کنگا ہاں، وتی ذمہ داری ءَ تو اے گپ ءِ سرا ختم کت نہ کنے کہ بچا یار، اے بے حسیں مردماں، اے استیں، اشاناں ہچ احساس نی، اے ایکسپو ءَ رواں پدا فل پراؤڈ آں، اے لائیو کناں، اے کناں۔ ایشی ءَ چہ گیشتر ذمہ داری تئی ایں کہ تو پروگرام صحیح معنی ءَ سر کت نہ کتہ۔ ترا اے ایکسپٹ کنگ لوٹی کہ تو صحیح معنی ءَ وتی سنگتانی کرا سر بوگا نہ ئے۔ آئی سوب باز بوت کناں، دلیل باز بوت کناں، بلے رویہ ءِ توکا دومی ءَ را ڈوبارگ ءِ بدلا وتی غلطیانی ایکسپٹ کنگ ءَ چہ کار ارزان تر باں۔ انقلابی ءَ را اے سمجھارینگ لوٹی کہ آئی ءِ پروگرام انگت تک ما آ جاگہ ءَ سر نہ کتا کہ ایکسپو بہ بیتیں، اودا یک بلوچی مرو یا انکار بکن، ما ایشوانی گپ ءَ نہ اوں کہ روگ ءِ آئی وجہ چی ایں۔ ما اے گوشگ ءِ کوشش ءَ اوں کہ دگرے ءَ را زاہ دیگ ءِ بدلا، دگرے ءِ سرا افسوس کنگ ءِ بدلا، کار بکن، محنت گیش بکن، وتی پروگرام ءَ را شتریں رنگے ءَ دیما بر، وتی پروگرام ءِ طریقہ کارانی سرا غور بکن، وتی پروگرام ءِ مسئلہانی سرا غور بکن، و اے ذمہ داری ءَ ایکسپٹ بکن کہ تئی کمزوری ءِ سوب ایں کہ مہلوک انگا تئی کمزوری توکا چہ دشمن ءِ آ الگ الگ ٹاپکاں، بلے اول سرا ترا کہ وتی کمزوری، مارا یک سنگتے استیں، سکیں دوستیں براتیں سنگتے، ہرچ مسئلہ بہ بی، آ ذمہ نزوری، ذمہ دگری سرا داں۔ مثال ءِ برا، پہ درور، آئی وڑ کن کہ اگہ ورگے بنائینتگی، ورگے توکا واد گیش آں، گڑا آ گوشی کہ من گوشتہ واد گیش بوگا ہاں، بلے منا سمیع اللہ گوشتہ، ناتا گوشتہ، نہ واد من کن۔ اگر رو جاگہ یا موٹر سائیکل سر روگے، ترپگا موٹر سائیکل سر بوگی، گوشی کہ من گوشتہ، من موٹر سائیکل ہستیں راہ نہ بری، بلے سمیع اللہ گوشتہ بری۔ منی گوشگ ءِ مقصد ہمیش ایں کہ یک شریں سماجی ءِ، سرپدیں سماجی ءِ توک ءَ انقلابی ءَ را اول سرا ذمہ وت زورگ لوٹی۔ آئی ءَ را اے ذمہ زورگ لوٹی کہ آؤ منا بلے، منا بلے سمیع اللہ ءَ گوں وادے مان کن، منا بلے حنیف ءَ گوں وادے مان کن، بلے واد من چہ وتی دست ءَ مان کو، ذمہ دار منو، منا ریزائن کنگ لوٹی، منا ایکسپٹ کنگ لوٹی۔ من بلے موٹر سائیکل منا سمیع اللہ ءَ گوں اے راہ ءَ برے، من سمیع اللہ ءِ گپ زو، مستر من اتوں، درائیں چیز منی اتاں، ہمے واسطہ منا ذمہ داری ایکسپٹ کنگ لوٹی۔ بلوچ قوم ءِ انقلابی ءَ را ذمہ داری زورگ ءِ طاقت بہ بی۔ آ ایشی ہرچ ریزن داں کہ سرکار ءِ ظلم گیشتریں یا ایشیں کہ رسد نیستیں یا استیں، حکومت کنگ ءِ استیں، پولیٹکس کنگ ءِ گنجائش نیستیں۔ ہرچ ذمہ داری تو جواز پیش کنے بکن، بلے اے ٹیم ءَ تو مستر ئے، اے ٹیم ءَ تو انقلابی ئے، اے ٹیم ءَ تو استیں انقلاب ءَ دیما برگ ءَ ئے۔ ہر سطح ءَ ئے، جنگ ءِ سطح ءَ ئے، وانگ ءِ سطح ءَ ئے، نوشتہ کنگ ءِ سطح ءَ ئے، دوزواہی ءِ سطح ءَ ئے، ہر سطح ءَ ئے، ترا وتی کمزوری ایکسپٹ کنگی۔ اگاں تو وتی کمزوری ایکسپٹ کنے، تو نہ نندے دگرے، دگہ بزگیں بلوچے ناچ ءِ سرا تژن نہ کنے۔ تو نہ نندے دگری لائیو ءِ سرا تژن نہ کنے۔ تو نہ نندے دگری ءِ استیں کہ پلانی پرچہ یلہ ایں ایکسپو ءَ رو یا جنگ ءَ رو، تو نندے اے جیڑے کہ منی پروگرام ءِ توکا چے کمیاں، چے کمزوریاں، چون ما سرکار ءِ ظلم و جبر ءِ خلاف ءَ یا چون ما عام لس مہلوک ءِ تہا شتکیں۔ اے منی دل ءَ دومی انقلابی ءِ مستریں ذمہ داری ایں کہ آ ذمہ وت زورگ بزان، بلے از دگری ءَ را بہتام بجان۔ باز جوان، ڈاکٹر صاحب، درا بلوچ جست کنگ ءَ ایں، اگر تو گوشے من گڑا درا جست پنوں کتا، اگر تو وتی ہم وانگ ءِ جواب ءَ دئے وتی۔ ما ایشی کہ انو منی یک وتی طریقے من کہ گپا کپی من جستاں گڑا ایشی کہ نارمل ما یک ادبی انسانی و ما گڑا پدا سر کشی دور جستانی جواب دیں، جستاں تو کلیکٹ کن، جستاں تو کلیکٹ کن، پدا دگہ پروگرام دیوانی کناں۔ بچہ سیمی کہ ذمہ داری ایں، منی خیالا انقلابی ءَ را اگریسو بوگی نہ ایں۔ انقلابی ءِ توکا آئی ءِ لب و لہجہ ءِ انداز، آئی ءِ مردماں گوں گپ کنگ ءِ طریقہ، آئی ءِ ایگو، آئی ءِ انا۔ ما استیں، منی یک سنگتے استیں، نام تے سمینات۔ ہشت روچ ءَ منی ہمراہ بو، ہشتمی روچ ءَ ہمراہ بوگ ءَ رند، نہمی روچ ءَ استیں، منی کرا ات، منا گوشتی کہ بیا کہ کار گران ایں، مشکل ایں۔ منی گو منا اجازت دے، من رئیں۔ منی شری ہمیش ایں کہ من یہ اجازت بدیں کہ ہر کس ہمینچکا شت کن، ہر کس ہمیکسا آتکاں، آئی ءَ را ہمیچکو کار، ہمیچکو شت کاں، چاہے آئی ءِ دوزواہی ہرچ لحاظی، تو براتی اجازتی بدی۔ من منندی نوں آئی ءَ را زاہ مدیں۔ آئی ءَ را مڈوباری، آئی ءِ خلاف ءَ دگہ بلاہیں ایشوے جوڑ مکیں۔ من بایدیں ہچ معاملہ ءِ توکا اگریسو مہ بی۔ منی خیال ءَ اسلام ءِ پیغمبر واجہ محمد صاحب ءِ زندگی پہ بلوچ انقلابی واسطہ یک شریں مثالے کہ یک جنینے آ رو آئی ءَ را استی دنیا ءِ زاہ و بداں کن، ہرچی کہ نبشتہ ما ونتگ ءَ درا راست اَنت۔ زاہ و بداں کن، آئی ءَ را استیں ماہیگی آپ کنٹگ پریچی، کنٹگ دور داں ایران سرا ہرچی کن۔ بلے آ ہر روچ آئی ءَ را دعوت دیگا رو۔ جی۔ یقیناً، ڈاکٹر صاحب، تئی آواز کم کم کٹ بوگ ءَ۔ محمد، تئی توار کہ اسلام ءِ بلاہیں پیغمبرے، اگاں آ استیں، آئی حالات و کہ قریش زمانہ حالات و مئے ملک حالات تو فرق و نہیں۔ قریش کہ ہما ظلم و جبر کتا بوتگا، مئے ملک پاکستان ہما ظلم و جبراں کنگا ایں۔ تئی آواز نوں کمو گٹگا ایں۔ او، من کجا اتوں؟ من گوشگا اتوں کہ یک مارا مردمانی گوں پرسنلی مسئلہ ہستی نا، یکے را حنیف شریف پرسنلی دوست نبی، حنیف شریف یک خاص رویہ یے مردمے، خاص مزاجے یے مردمے، گڑا ما آئی پرسنلی ایشو نا قومی ایشو جوڑ کناں، یہ رضا دیاں۔ یہ انقلابی یہ رویہ نہیں۔ ما یک شاعرے اوں، منا استیں، ما یک روچے یک جاگہے شتوں، علاقہ یے شتوں، منا استیں، خاص مردمے جست نکو، ما زاہ دیاں۔ ما استیں یک سمیع اللہ انتظار نشتگوں، سمیع اللہ ٹیم سرا نیاتک، ما زاہ دیاں۔ انقلابی رویہ نہیں، انقلابی را یہ سمجھگ لوٹی کہ آ پہ وتی پروگرام واسطہ مہلوک کرا روگا ایں، آ پہ وتی خیالاتانی پیش کنگا مہلوک کرا روگا ایں۔ مہلوکانی کمزوری بوت کنا، مسئلہ بوت کنا، جیڑہ بوت کنا، انقلابی کمزوری و مسئلہ و جیڑہ نبی، انقلابی صرف پروگرامے بی۔ نو ما ہوں انسان آں، یقیناً ما کہ ترا انقلابی سرپد بی، ما ہوں انسانی، بلے منا وتی جیڑہ، وتی مسئلہ یلہ کنگی ءَ انقلابی بوگی۔ ایشی سرا ما دگہ روچی بحث کنیں کہ انقلابی بوگ ءِ فیصلہ کنی، ما کدی گوشی ما انقلابی ایں۔ نو باید ایں تو اگاں انقلابی ئے، ترا وتی نظریہ گون ایں، تو یک نظامی بدل کنگ ءِ واسطہ اتکگے، اکرا یک پروگرامی ہستیں، تو ہرچ پروگرام ءَ گوں منسلک ئے، ہما سیکشن ءَ گوں منسلک ئے، ترا وتی پروگرام سر کنگی ایں گوں محبت ءَ، گوں شریں وڑی ءَ، نہ کہ تو بگو کہ دگرے ءَ را زاہ دیگ ءَ چہ تئی پروگرام دیما نہ رو۔ تو چار مردماں گا یک چائنیزے ناچائیں، آئی پولیٹیکل ایشو، آئی پولیٹیکل مسئلہ، آئی را ناچ کنگی، انگریزے ناچائیں، آئی کنسٹرکشن ءِ دنیا جہان ءِ زر رسگی، ایڈمنسٹریشن ءِ زر رسگی، ہر کسی مفادات، پولیٹکس مفاداتانی جنگ ءِ، گیم آف پاور ءِ۔ ہر کس پاور حاصل کنگ ءِ کوشش ءَ، تو انقلابی ئے، تو ہوں پاور حاصل کنگ ءِ کوشش ءَ، تو کہ پاور حاصل کنگ ءِ کوشش ءَ، تو چو چینی ءِ کرا بسک کہ آ بلائیں ٹریں چینی ورے سی ای او ءِ چی گونڈوانی وڑا ناچ کن۔ آ ما انگریز ءِ کرا بسک کہ آ ناچ ءِ تئی اسٹیپ ءَ نزان، تئی لے ءَ نزان، تئی ردم ءَ نزان، اوں پدا ہوں ناچائیں۔ ترا ہمیشانی کرا سکگ لوٹی کہ ترا وتی پروگرام رویہ گوں شائستگی ءَ گوں محبت ءَ، یکے اگہ ایکسپو ءَ شتا، یکے اگہ لائیو کنگا، یکے اگہ ناچ کتا، یا چار زر روگا رستا، یا استیں وتی یکے ناچ کنگ ءِ ٹیلنٹ ءِ، آ استیں دنیا کوریوگرافر، دنیا و جہان زر کمائینگ ءَ، بلوچی ناچ کن، کوریوگرافی کن، اشتو کا عیب نیستیں۔ مارا اے سمجھگ لوٹی کہ ترا وتی پروگرام چون شرتر و شررنگتریں وریا پیش کنگی، بلے از اگریسو بوگ۔ بلے ڈاکٹر، اے کہ عمل پرس کائیں، اسپیشلی تو اشی گپا ہمے ایکسپو ءِ گوادر ءِ، اے ہرچی کہ بوتا، اوکے ٹھیک بوتا، و اے سرکار کنگا ایشاں، کنگ لوٹی۔ بلے اگر تو وتی دشمن ءِ ہما حرکتاں یا ہما کہ تئی زمین ءِ سرا مگاراں کنگا ایں، تو ہماہانی خلاف ءَ زہرشانی کنے، تو سوشل میڈیا ءَ کائے یا تو چوناہا کنے، ایشی توکا مطلب مسئلہ چی ایں؟ نہ، ما کہ یک پورشن میں کہ راستیں کہ انقلابی رویہ سرکار ظلم و جبر و حکمت عملی حساب ءَ چون بہ بی، آ یک دگہ ایشو۔ ما نوں اے گوشگا اوں کہ انقلابی ءِ، من دیمترا ایشی سرا بحث اوں کناں، ما نوں اے گوشگ ءِ کوشش ءَ اوں کہ انقلابی ءِ ذمہ داری چی ایں کہ چون انقلابی بوت کن، آئی ذمہ داری استیں بلوچی ءَ زاہ دیگ ءَ چہ منی دل ءَ، بلکہ آئی دل ءَ، بلکہ تئی دل ءَ کہ سرکار ءَ را استیں کنڈم کنگ ءِ ذریعہ ہمیش کہ من بلوچی ای شتا جاگہ ءَ گانے جتا، من ایر زاہ بدیں، آئی چی فائدہ رسیت منا، من ایر کاؤنٹر کنگا اوں۔ منی خیال ءَ کاؤنٹر کنگ ءِ طریقہ نہ ایں۔ منی خیال ءَ طریقہ کار اش ایں کہ انقلابی ءَ وتی توکا بازیں تبدیلی آرگ لوٹی۔ اول سر انقلابی ءَ را اے سمجھگ لوٹی کہ عام مردم مدام عام مردم ایں۔ اوکے۔ منی پت شریف یک عام مردم ایں۔ اوکے۔ منی پت شریف ءِ جیڑہ اش ایں کہ ما وتی واٹس ایپ ءَ کہ وتی مات نسیمہ ءِ کہ فوٹو ءَ جیں دلترک بی۔ آ گوشی کہ ہاں بلکیں حنیف استیں یک انقلابی، وترا انقلابی سطح بی، نبشتہ کنگ ءِ سطح ءَ وترا انقلابی سرپد بی، چینجی لوٹی، یا استی فلم بنائینگ ءِ سطح ءَ وترا چینجی لوٹی، تبدیلی لوٹی، ایشی ءِ سوب ءَ یکے منا نقصانی مداں، یکے منی جنا نقصانی مداں، یکے منی لوگا مسوچی۔ اے عام مردم ءِ مسئلہ ایں۔ من شریفی نام اے واسطہ گے کہ شریف نمائندگی کاں عام مردم ءِ۔ من نسیمہ ءِ نام اے واسطہ، نسیمہ کمو خاص ایں، بلے ما عام جنین ءِ واسطہ اے واسطہ نمائندگی کن کہ بچہ نسیمہ ءِ چک گارا کراچی ءَ پریس کلب ءِ دیما ہر رو نشتگا۔ تسبیح گون ات نشتہ، دگہ ہزاریں چک گارے نسیمہ نہ نشتہ۔ بلے۔ سوب ہستیں ایشی، ایشی سوب ایشی کہ نسیمہ یک لس جنینے، عام جنینے، آرڈینری جنینے۔ شریف یک عام مردمے۔ ایشانی جذباتی اٹیچمنٹ ہستاں۔ ایشانی جذباتی اٹیچمنٹ ہستاں گوں وتی چکاں، ایشانی جذباتی اٹیچمنٹ ہستاں گوں وتی نماسگاں، ایشانی جذباتی اٹیچمنٹ ہستاں گوں وتی لوگاں، ایشانی جذباتی اٹیچمنٹ ہستاں گوں وتی ترزتکاں، گوں وتی ناکوزتکاں۔ عام مردم ہما ٹیم با وتی جذباتی اٹیچمنٹ ءَ یلہ داں کہ انقلاب ءِ جند و 80% برسی یا 70% برسی، اے منی تجزیہ ایں کہ نوں عام مردم انقلابی جوڑ بی۔ انقلابی ءَ را اے سمجھگ لوٹی، بلوچ انقلابی ءَ را اے سمجھگ لوٹی کہ آ یک خاص مردمے۔ آ یک عام مردمے نئے، آ شریف نئے، یا منی برات گنی و نعیم نیاں۔ آئی ءَ را اے سمجھگ لوٹی کہ اگاں حنیف ایں و آ وتارا انقلابی سرپد بوگی ایں، گڑا ترا آہانی جذبات سمجھگی آں و وتی فیصلہ کنگی آں، وتی پروگرام ءِ فیصلہ کنگی آں۔ تو دانکہ لس مہلوک ءِ عام مردم ءِ جذباتانی قدر ءَ نہ کن ئے، ہر کس تئی وڑا یا ہر کس ڈاکٹر اللہ نذر ءِ وڑا گژن سگت نہ کن، تکلیف سگت نہ کن۔ اے ٹارچر سیل ءِ اذیت کہ اللہ نذر ءَ دیستگاں، اے ٹارچر سیل ءِ اذیت شر شریں، ما ایشانی چارکے دیستگ، چارکے۔ من توبہ کتا، وتی گوش گپتا، یک زمانے موقع رسے ما ایشانی سرا ہوں گپ جی۔ اللہ نذر ءَ کہ ہما انسانی عقل اے گپ ءِ سرا باور کت نہ کن کہ انچو اذیت گندگا پد ہوں یک مردمے وتی پروگرام ءِ سرا اوشتات کن، یک مردمے استیں وتی مقصد ءِ سرا اوشتات کن۔ آ اوشتاتہ ہمے واسطہ یک ٹرو انقلابی، یک راستیں انقلابی، یک اصل انقلابی۔ اصل انقلابی و عام مردم ءِ درمیان ءَ بنیادی فرق جذبات ایں۔ عام مردم ءِ کرا منی جان، منی چوک، منی مات، منی پیت، منی لوگ، او منی شہر، منی تربت، منی مند، منی بلو، اے چیز باں۔ وتی ذات تک محدود۔ اے جذبات محدود باں۔ چون اے ذات، بچہ منی چوک و یک حساب ءَ منی ذات و نہ، اگہ منی چوک بمیری من و نہ مرتگ و نہ۔ صحیح۔ بلے منی جذبات گوں منی چوکا منسلک آں۔ مثال ءَ منی نزیکیں سنگتے، منی نزیکیں سنگتے، منی جند نے، منی نزیکیں سنگتے، سنگتے آرا آپا بو۔ نو منا و آپا نہ بو نا، من و زندگ اوں۔ منی جذبات منسلک آں۔ ترا اے سمجھگ لوٹی کہ عام مردم را جذبات آ، انقلابی را نظریہ آ۔ ہمے واسطہ باز ٹیم با چہ مردم، اول سرا مردم گوشاں دانکہ تو وتی جذباتاں، پرسنل جذباتاں یل دات نہ کنے، تو شریں انقلابی بوت نہ کنے۔ ترا سمجھگ لوٹی کہ عام مہلوک کہ گوادرا نشتہ، عام مہلوک کہ تربتا نشتہ، عام مہلوک کراچی، بیلہ، کوئٹہ، ہر جاگہ نشتہ، آئی وتی جذبات آں۔ تو ایک خاص مہلوک ئے، ترا خاص طریقہ ٹریٹمنٹ۔ او ما انقلابی توکا ایک دگہ چیزے دیستہ، من زانتی کہ ٹیم بس نیستیں۔ ٹیم ڈاکٹر۔ ما انقلابی توکا دگہ چیزے دیستہ کہ مند شہید، تربت شہید، من ایشی سرا ہوں بلائیں چوشینے کنگے کوشش کنوں۔ اے لسٹ پلان، پلان علاقہ شہیدانی، اے لسٹ پلان علاقہ شہیدانی۔ انقلابی را علاقہ نبی، زمین بی۔ ٹھیک ہے نا؟ مطلب اش کہ منی یک سکیں دوستیں کسانی بچکے استیں، ما آئی گوما گپا اتوں، گوشی کہ ہاں، تربتیانی کنٹریبیوشن چی ایں جنگ ءِ توکا؟ اے وت ایک الگ ڈسکشن ہے، یا پنجگوریانی کنٹریبیوشن چی ایں، یا گوادریانی کنٹریبیوشن چی ایں، یا گوادری جنگ ءَ گون، یا مندی جنگ کنگا ہاں، یا گومازی والا جنگ کنگا ہاں، یا مری جنگ کنگا۔ اے رویہ انقلابی رویہ نہیں۔ انقلابی را علاقہ نہ بی، انقلابی را زمین نہ بی۔ مئے زمین نام بلوچستان ہے۔ بلوچستان ءِ ہرچ کنڈا چے کہ ہر کس جنگ ءَ، بلوچستان ءِ واسطہ جنگ ءَ، آ یک مخصوص علاقہ ءِ واسطہ جنگ ءَ نہ۔ خیر، فرانسس مکے کئیں، مطلب یک لہتیں سکیں مشہوریں چیز استاں، اے حوالہ ءَ، ایشاں من دیما کوشش کناں کہ پیش بکناں۔ انقلابی ءَ را اول سرا علاقہ بندی ءَ چہ درآہگ لوٹی۔ اوکے، علاقہ مطلب بندی۔ من گوادری، تو تربتی، آ مندی، آ بیلئی، آ کوئٹئی، ایشاں چہ باز برزتر بوگ۔ ایشاں چہ مطلب آئی سمجھگ لوٹی کہ خاص قسم انسان آئی ءَ سلیکٹ کتا انقلاب۔ تو یک نظامے ءَ بدل کنگا روگا ئے کہ آئی ءِ سسٹم ءَ، آئی ءِ طریقہ کار ءَ، آئی ءِ پولیس ءَ، آئی ءِ جیل ءَ، تو ایشرا بدل کنگ لوٹگا ئے، تو وتارا بدل کت نہ کنے۔ گڈ۔ ڈاکٹر، تو سیمی ذمہ داری تر گپ ءَ ات، اگاں تو گپ جنے گڑا من پدا چارمی تر گوش۔ من شک کہ منی چارمی ذمہ داری ہے کہ باید لس انقلابی ءَ را لس مہلوک ءِ جذبات وانی، آہانی اٹیچمنٹ سمجھگ لوٹاں۔ یا گڈ۔ او منی یک اہمیں گپ ایش انت کہ درملکی انقلابیانی واسطہ منی سوج ہے کہ منی وتی جند ہے۔ اوکے۔ ما کہ من انی پدا نشتگوں انو اے گپاں جنگا، ما تربت ءَ وتی گپ جت نہ کتاں۔ مارا سمجھگ لوٹی کہ ما اے ٹیم با کجا نشتگاں و کیا چے چے ڈیمانڈ کنگا۔ فار ایگزامپل، تو ایکسپو ءِ مثال ءَ بزو، ایکسپو ءِ مثال ءَ اگاں سرکار یکے ءَ را گوشی کہ بھئی تو بیا منی کرا استیں، تو ایکسپو ءَ شامل بو، ما بی جنتی۔ نہ بی جنتی، اوکے۔ مطلب، منی گوشگ ءِ انڈائریکٹ مطلب اش انت کہ انقلابی ءَ را اے سرپد بوگ لوٹی کہ کجام جاگہ ءِ حوالہ ءَ گپاں، کجام علاقہ ءِ حوالہ ءَ گپاں، کجام چیزے درگت ءَ گپاں۔ تو درملک ءَ من باز سنگت گندی آ ننداں بلا بلائیں تقریر کناں، چونکہ من نوں نشتگوں تقریر کنگا اوں۔ آئی جیڑہ بے حال بن کہ یک سنگتی تربت ءَ نشتہ، یک سنگتی گوادر ءَ نشتہ، یک سنگتی کراچی ءَ نشتہ، اودا سرکار ءِ ظلم جبر منی مقابلہ ءَ 10,000 گنا گیشتر ہے۔ آئی زندگی ءِ مسئلہ منی مقابلہ ءَ 10,000 گنا گیشتر ہے۔ ترا ہر کسی پوزیشن، ہر کسی قد، ہر کسی بستار زانگ لوٹی۔ یک شریں انقلابی ہر مردمے کہ آئی ہمیچو زور ہیں، آئی را ہمیکس حساب ءَ بہ بہر۔ کائیگرے ہمیکس چست کت کن، اینو ٹرکے ہمیکس چست کت کن، کرنگے ہمیکس چست کت کن، موٹر سائیکلے ہمیکس چست کت کن، ہر ہمیکس چست کت کن۔ اے انقلابی ءَ را زانگ لوٹی۔ یک شریں انقلابی ءِ کرا مردم ءِ پجار بوگی ضروری ہے، حالات ءِ پجار بوگ ضروری ہے۔ یک شریں انقلابی ءَ را اے سرپد بوگ لوٹی کہ ہر چیزا را تو ہر کسی گوما ڈیمانڈ کت نہ کنے۔ تو لہتے ڈیمانڈ منی گوما کت کنے۔ مثال ءِ ہبرا، فار ایگزامپل، عرفان مہر۔ عرفان مہر کہ آ پوٹواں کشی، کمنچر بلوچ ہیں۔ کمنچر بلوچ کہ آ پوٹواں کشی یا مستاگیں زہیر ہیں۔ اے کہ ہما پوٹواں کشی، منی زمین ءِ نمائندگی ءَ کنگا ہاں۔ بلے۔ نو حنیف شریف آ پوٹواں کشت نہ کن، اے واسطہ کشت نہ کن کہ من زمین ءِ سرا نہ۔ من بلوچستان ءَ ریپریزنٹ کت نہ کئیں علاقائی بنیاد ءَ۔ مینٹلی بنیاد ءَ ریپریزنٹ کئیں، سمبولک بنیاد ءَ ریپریزنٹ کئیں، وتی کنسپچل فوٹوگرافی ذریعہ ریپریزنٹ کئیں، بلے من علاقائی بنیاد ءَ ریپریزنٹ کت نہ کئیں، اے واسطہ کت نہ کئیں کہ من موجود ہوں۔ نو آ چوٹو بننداں کہ ما حنیف وڑیں پورٹریٹ بنائیناں اور پشتا تہار کناں، آ ایک حسابے ظلمے کناں، پرچہ کہ ہندی ما ایک قسم بلائیں خوبصورتیں زمین نے، ایک قسم بلائیں یہ خوبصورتی ہیں، یہ زیبائی ہیں، یہ زیبناکی ہیں، یہ بزگی ہیں، یہ لاوارثی ہیں، یہ غلامی ہیں، آ ہمائی را پورٹریٹ بکناں۔ شریں انقلابی را سرپد بوگ لوٹی کہ ہر کسا گوں ہرچ ڈیمانڈ تو کت نہ کنے، تو یکے ایکسپو شتا، یہ رہی بنیاد زادات نہ کنے کہ پرچہ شتا۔ تو یہ گپے جنوک گیشتر یا وہ دبئی نشتا، یہ گپے جنوک یا وہ مسقط نشتا، یا جرمنی نشتا، یا لندن نشتا، یا ڈنا نشتا۔ اوکے۔ مارا یہ چارگ لوٹی، انقلابی را سمجھگ لوٹی کہ کئی پوزیشن کجام جاگہ۔ مطلب تو گوشے کہ ہما انقلابی کہ وتی زمین سر نہ نشتا، وتی ڈنا نشتا، وتی زمین نمائندگی کن۔ و زمین سر نشتگیں انقلابی و ڈنا نشتگیں انقلابی ذمہ داری انت۔ فرق ہن نہ، من بلائیں انقلابی تو کو فرق، چینج یکین ہے کہ آ سماج را بدل کنگ لوٹ گئے، نظام را بدل کنگ لوٹ گئے، ہرچ پوزیشن چی بدل کنگ لوٹ گئے، تو جنگ ذریعہ بدل کنگ لوٹ گئے، تو پولیٹکس گونے بدل کنگ لوٹ گئے، تو مذہب گونے بدل کنگ لوٹ گئے، تو تقریر تحریر ہر چیز گونے بدل کنگ لوٹ گئے۔ بلے یہ زانگ لوٹی کہ من حنیف انو ادا نشتہ انت کسیں بلائیں گپی جنگا ہوں، تربتا منا وش ٹی وی کدی کدی اگا لوٹائینتا جستی کتا ہوں، اودا من سمبولک بنیادا گپ جتا۔ ما وہ ہمیں مردم بوتگوں، ہمیشی، ہمیں رویہ منوک بوتگوں نا، بلے من جتا سمبولک بنیاد کہ دانکہ دگری ءَ نقصان مہ بی، تی جندار نقصان مہ بی، تی ذاتار نقصان مہ بی۔ نو اے گپ دگہ بنیادی رویہ انقلابی ءَ را سمجھگ لوٹی کہ آئی ءَ را دشمن رویہ ءِ بارہا واقفیت بوگ لوٹی۔ آئی ءَ زانگ لوٹی آ چہ قسم ءِ دشمنی ءِ دیما ایں۔ و آئی ءَ را زانگ لوٹی کہ اے دشمن ءِ رویہ لس مہلوک ءَ گوں چون ایں۔ ما وت یک فیصلہ ئے کو کہ انقلابی ءَ را اے زانگ لوٹی کہ لس مہلوک ءَ را وتی جذبات استاں، آئی ءِ اٹیچمنٹ استاں۔ پدا انقلابی ءَ را اے زانگ لوٹی کہ دشمنی ءَ، دشمن چون کن کہ آ لس مہلوک کہ انقلابی ءِ مستریں سپورٹر ایں، آئی ءِ جذباتانا متاثر کن، آئی ءِ جذباتانا، مطلب رسک ءِ توکا کاری، ڈینجر ءِ توکا کاری، خطرہ ءِ توکا کاری۔ فار ایگزامپل، تئی اٹیچمنٹ ءَ گوں وتی لوگ ءَ۔ ما تریں گوشیں کہ وائے وطن اشکیں دار۔ ما گوشیں وائے وطن اشکیں دار، بلے مئے مراد ہمیش ایں کہ تربت ءِ توکا اسپتال محلہ حنیفی لوگ، وائے وطن اشکیں دار۔ یا حنیف کہ اگاں گوشیتی، یا اگاں مثال ءِ صورت وائے وطن اشکیں دار اگاں گوکی گوشی، گڑا گوکی ءِ دلا یک مخصوص علاقہ، مخصوص جاگہ، حالانکہ وائے وطن اشکیں دار مطلب منی زمین۔ بلے۔ منی علاقہ۔ بلے۔ نو منی گوشگ ءِ مقصد ہمیش کہ یک سرکارے، یک ظالمے، یک دشمنے رو جذبات ءِ اولی اٹیک ءَ اے کن کہ لوگ ءَ سوچی۔ تو نی توقع دارے کہ عام مہلوک ہما وڑا ٹیٹا ٹیٹ تئی گوں بنندی گون بی بی گون کہ استیں پیسرا گون بوتا۔ بچا عام مردم ءِ مسئلہ چی ایں؟ سرکار رو یا تئی دشمن رو، آئی حکمت عملی ایشیں، ٹاسک ایشیں کہ عام مہلوک ءِ چکا چست کن۔ آئی پس و دلوتاں چست کن۔ آئی لوگ ءَ چست کن، آئی را مائیگریشن پرمائی، تئی کرا یک نظامے، سسٹمے، طریقہ کار نے کہ تو آئی را سپورٹ کت بکنے، لازمی تو یک حالات جنگے توکا ئے، تو پولیٹکس ءَ بھی حالات جنگے توکا، تو جنگا ہوں حالات جنگے توکا، تو نبشتہ ہوں حالات جنگے توکا ئے۔ تو اے چیزاں کت نہ کنے۔ آ تئی دشمن، آئی حکمت عملی ہمیشیں کہ عام مردمارا ترسین، ترسینگ ءِ ذریعہ چی؟ آئی جذباتاں اٹیک کن۔ یک مردمے را تو بکشے و مسئلہ جند حل بی نا۔ سرکار اے وڑ نہ کن، سرکار کشگا ہوں کشی، بلے آ اسپیشل انقلابی شوہاز کنگا کشگ لوٹی۔ بلے آ گیشتر جذباتانی سرا اٹیک کن، چک ءِ سرا اٹیک کن، لوگ ءِ سرا اٹیک کن، آ استیں کہچرانی سرا اٹیک کن، تئی زید ءِ سرا اٹیک کن، انچیں جاگہ کہ ترا تئی سسٹم متاثر بی۔ مطلب انچ گوستگیں روچاں تو ڈاکٹر صاحب ءِ چک مطلب ایشی کہ ایکسپو ءِ مثال ءِ صورت ءَ نا، یک ایکسپو کریٹ کن، ای توکا مردمان پرمائی بیا کہ استیں، شو شامل بہ بے، اور بہ بے، گون بہ بے، گون چیز بہ بے۔ انچیں انچیں چیز کریٹ کن۔ یک شریں انقلابی ءَ را اے سمجھگ لوٹی کہ ایشی طریقہ کار ایشیں کہ چون اشانی طریقہ ترا لس مہلوک ءَ را یک حدے ءَ تک رعایت دیگ کپی۔ ترا لس مہلوک ءَ را اے جذبات ءَ را یک حدے ءَ سمجھگ لوٹی، بلحاظ ءِ سرا اگریسو بوگا، بلحاظ ءِ اے گپ ءَ، من چون یک دگہ زمانے اے گپ ءَ جناں کہ من مدام گوشاں کہ ما ذلیلاں، ما واراں، ما استیں گژنگاں، ما جنگ کنگا ہاں، اے مردم چیا اے کارا کناں؟ چہ تو کہ انقلابی ءِ فیصلہ کتا، اے ذاتی فیصلہ تو کتا۔ من ءَ براتے استیں، آئی ءَ ہچ تعلق نہیں، آ نیشنل پارٹی ایں۔ آئی فیصلہ نہ کتا۔ آئی فیصلہ نہ کتا کہ آئی نظام ءَ بدل کنگ لوٹی، آئی نظام توکا ایڈجسٹ ایں، وت غریبی، بزگی، واری ہرچی کنگ ءَ، آ وتی حساب ءَ چلگ ءَ۔ بلے من ءَ حنیف ءَ کہ فیصلہ کتا کہ منا اے نظام ءِ توکا نندگی نہیں، ایشی توکا تبدیلی آرگی، ایشی توکا بدلی سدلی آرگی، گڑا منا سمجھگ لوٹی کہ منی برات من نہ اوں۔ منا آئی جذباتی اٹیچمنٹانی قدر استیں، بلے منا وتی پروگرام ءِ سرا کار کنگی۔ منا جہد کنگی ایں کہ من وتی پروگرام ءَ شرتر شرتر وتی گونڈوانی کرا سر کت بکیں۔ منی باز گونڈو بلکہ انو سرکار ءِ نیمگا آئی توجہ استیں، دلچسپی استیں، باز بلکہ مئے نیمگا استیں، بلے آ ترسی ءِ، غریبی ءِ، بزگی ءِ شکار۔ مارا سمجھگ، انقلابی ءَ یک انچیں راہے شوہاز کنگ لوٹی کہ کم چہ کم بہتام بجن، گیش ءَ چہ گیش سر بہ بی۔ نو سرکار آئی یک حکمت عملی بنائینتا، یک طریقہ کارے بنائینتا۔ او پدا مستریں انقلابی ءَ صرف اے گپ سمجھگ لوٹی کہ اگاں آ زانگ بو، آ جنگ بو۔ ہمے وڑا اگاں آئی مردم زانگ بو، ہوں آ جنگ بو۔ نو تو اگاں ایکسپو یا نہ روئے یا اے وڑیں چیزے ءَ شامل نہ بئے یا انوالو نہ بئے، تو ترا زانگ دیگا ہے نا، پیش دارگا ہے۔ صحیح ہے۔ ما یک زمانے ءَ، اے با دگہ موضوع، اے دگہ روچے گپ جنیں۔ او منی لاسٹ گپ ہمیشیں کہ انقلابی ءَ را، مئے کرا چنچو منٹ؟ مئے کرا وقت ہے۔ انقلابی ءَ را مایوس بوگی نہیں۔ یک ایکسپو ءَ چہ مایوس بوگی نہیں۔ یک کلچر ڈے ءَ چہ مایوس بوگی نہیں۔ یک عارف ءِ روگ ءُ گانا جنگ ءَ چہ مایوس بوگی نہیں۔ نور علی ءِ روگ ءُ گانا جنگ ءَ چہ مایوس بوگی نہیں۔ انقلابی ءَ را یک پروگرامے گوں۔ انقلابی ءَ را دشمن استیں۔ انقلابی ءَ را وتی پروگرام گوں فردی ءَ بندوک کنگی ہوں نہیں۔ کہ ڈاکٹر اللہ نظر استیں، اللہ نظر چلائینیتی و چلی، ہیربیار مری استیں، ہیربیار مری چلائینیتی و چلی، براہمدگ بگٹی استیں، چلائینیتی و چلی۔ اے وڑ نہیں۔ انقلابی کہ ہر ما تنا لیڈرشپ ءِ گپا نہ ہوں کہ بلکہ کہ سمجھی کہ من گوشوں کہ انقلابی لیڈر ءِ کاراں بکن۔ من گوشی انقلابی ہر فرد ءِ سرا اے ذمہ داری ہست، ہر فرد ءِ سرا کہ ہر سطح کہ تو بذات خود وت فیصلہ کتا، تی ذریعہ ہرچی بوتا، تی سنگتی صحبت بوتا، یا تی وتی علمی آبزرویشنز بوتگاں، ہرچی بوتا، تو اے فیصلہ کتا کہ ما اے سماجا بدل کئیں، ما اے نظاما بدل کئیں، اے ظلم، اے جبر، اے غلامیا بدل کئیں۔ اے فیصلہ تو تئی ذاتا کتا۔ تو نشتہ کتا، ہر شونے کتا۔ تو دانکہ زندگ ئے انقلاب استیں، دانکہ تو تی منزلا سر نہ بئے۔ تو ہما روچا مرت ئے، انقلاب ہلاس ئے۔ فردی موجود ئے، موجود نہ ئے، روڈی بنی نہ بنی، یونیورسٹی دن نہ داں، میرین کالج دن نہ داں، تو نظام ءِ بدل کنگ ءِ واسطہ اتکگ ئے۔ نظام ءِ بدل کنگ ءِ واسطہ اتکگ ئے، اے فیصلہ تو کتا، تئی ذاتا کتا۔ کجام سبب ءَ؟ ریزن ہرچی بوتا۔ انقلاب تئی ذاتا گوں بندوک ئے، دانکہ منزل ءَ نہ رس ئے، ترا انقلاب ءِ واسطہ جہد کنگی ئے، وتی پروگرام ءِ واسطہ جہد کنگی ئے، وتی پروگرام ءِ واسطہ تچ تاک کنگی ئے۔ ہما روچ ءَ کہ وتی چم بند کتاں، سادہ تئی نیمگا چہ انقلاب دومی ءِ بہرا۔ من دلا ما ہرچی کہ کم و باز گپ اتاں کہ انقلابی منی دلا ذمہ واری چیاں بیان۔ نوں مئے سنگت بننداں سکون ءِ سرا، اے ایکسپو باں یا استیں ناچے کن، کسے کن، ویلکم، موسٹ ویلکم، ہر کار چی کن، گندترین کار بوگا۔ مارا وتی پروگرام ءِ سرا گیشتر توجہ دیگی، مارا وتی کار ءِ سرا گیشتر توجہ دیگی، مارا مردماں سر بوگی، مارا گیشا چہ گیش وتی پیغام سر کنگی۔ ما لازمیں ترا دشمن ءَ، لازمیں کس، لہتے مردمانی ڈرگ مافیا ٹوٹلیں کاروبار ہمے نظام ءِ سرا انت۔ صحیح۔ یک مذہبی مردمی ٹوٹلیں کاروبار ہمے نظام ءِ سرا انت۔ ہمیشی ذریعہ وتی لیڈراں بچارینی، ہمیشی ذریعہ وتی لیڈراں افغانستان ءَ ڈیلیور کن، ہمیشی ذریعہ ہستیں دالبندین ءَ کیمپ چلائینی، افغانستان ءَ کیمپ چلائینی، لازمیں آتی خلاف ءَ اوشتی گوں۔ یک استیں بزنس مینی دار و مدار ہمے بلیا بلوچ ہمے نظام ءِ سرا انت۔ یک اسٹوڈنٹے کہ اسلام آباد ءَ ہمے نظام ءِ برکت ءَ وانگا ایں، یا استیں یکے کراچی ءَ ہمے نظام ءِ برکت ءَ وانینگا ایں، یکے استیں جاگہ ہمے نظام ءِ برکت ءَ ڈی ایچ او لگتا، یکے استیں یک نظام ءِ بدلہ ایس ایچ او ایں، یکے ہمے نظام ءِ برکت ءَ جیل ءَ جیلر ایں، یکے ہمے نظام ءِ برکت ءَ وزیر اعلیٰ۔ آ نظام ءَ پروٹیکٹ کنگ ءِ کوشش کن نا۔ آئی ءَ رو حق استیں، آئی ءَ وتی پروگرام انٹرسٹ استیں۔ آئی انٹرسٹ استیں۔ چائنیز اگا کہ ناچ کنگا ایں، آئی وتی انٹرسٹ استیں۔ اگا انگریزی کہ ناچ کنگا ایں، وتی انٹرسٹ استیں۔ انقلابی ہوں وتی انٹرسٹ۔ انقلابی وتی انٹرسٹ ءِ سر زور دیگی، اگریسو رویہانی بجاہ وتی پروگرام ءِ سر زور دیگی، ذمہ داری زورگی، وتی جاگہانی مسئلہ زانگی کہ کئے کئی مسئلہ، کجام مسئلہ ہاں۔ سرکار ظلم و جبر سرپد بوگی، لس مہلوک کے اٹیچمنٹ سرپد بوگی ہو، مایوس بوگی نہیں۔ مطلب چاہے بلت ای شعر بھی کہ میں بہادر ہوں مگر ہارے ہوئے لشکر میں ہوں۔ ما مدام خیر بخش ناما گریں و گوشیں کہ بلائیں مردمے بوتا، بلائیں مردمے بوتا، بلے ما یہ زندگی طریقہ کار نہ سکیں۔ یہ زندگی طریقہ کار یہ بوتا کہ یہ جنگ اسٹارٹ کتا، جنگ ءَ یہ سجیں مردماں یہ یلہ داتا، مائیگریٹ کتا شتا افغانستان ءَ، واپس اتکا، بلے یکیں انقلابی ءَ وتی انقلاب داشتا۔ ٹھیک ہے، ما ایسرا بحث کت کنیں کہ چی رویہ بوتا، چی طریقہ کار بوتا، بلے یہ انقلابی ءِ مستقل مزاجی ءَ بچار۔ مایوس مبو، تا تو زندگ ئے، انقلاب استیں، انقلاب کار لوٹی، جہد لوٹی، پروگرام ءَ دیما برگ لوٹی، مستریں مردمانی طریقہ کاراں بچار کہ پروگرام چون دیما برتگاں، تو بچار کارل مارکس ءَ وتی پروگرام چون دیما برتا، تو بچار محمد ءَ وتی پروگرام چون دیما برتا، تو بچار کنفیوشس ءَ وتی پروگرام چون دیما برتا، تو مارٹن لوتھر ءَ بچار آئی وتی پروگرام چون دیما، ہرچ فیلڈ ءِ مردمے ءَ، سائنٹسٹ ءَ بگر تا مذہبی مردمے ءَ، تا ہر کس ءَ، ہرچ فیلڈ ءِ مردمے وتی پروگرام چون دیما برتا، ہما جنون ءَ گوں ترا وتی پروگرام دیما برگی۔ من شما منتوار اوں، من ترا من چارگ ءَ پد۔ تو شر، مئے آخری گڈی استیں۔ تو بلوچ انقلابیاں و گوستگیں دور ءِ تہا کہ مطلب بازیں انقلاب دنیا ءِ تہا اتکا، اے ملک ءَ تو نشتگ ئے، ادا بلائیں انقلابی۔ تو بلوچ ءِ انقلابیاں و دنیا ءِ دگہ انقلابیاں کجام چشیں انقلابیاں کہ تو گوں برابر کمپیئر کنے، تشبیہ دے؟ انقلاب ایش انت کہ بنیادی اسٹرکچر انقلابانی یک بی، بدلی سدلی آرگ ءِ مقصد یک بی، چاہے تو سوشلزم آرگ لوٹگا ئے یا استیں ایران ءِ توکا اسلامی انقلابی آرگ لوٹگا ئے یا استیں یا عام وقت استیں انڈسٹریل انقلابے آرگائیں یا ہرچ قسم انقلابے آرگائیں، انقلاب بنیادی مقصد چینج، بدل کنگی، تبدیل کنگی۔ ہرچ قسم ایک نظام استے، زرعی نظام یا انڈسٹریل نظام تو تبدیل کنگی یا مذہبی نظام آرگی یا سوشل نظام آئی، ہرچ۔ اے ایک بنیادی مشترک ایں، بلے ترا بنیادی فرق کیت ایں کجام سماج ءِ واسطہ تو انقلاب آرگ۔ آ سماج وانندہ سماجے، آ سماج ناوانندہ سماجے، آ سماج ءِ مردمانی رویہ چی ایں، اودا بیرگیری ءِ رویہ چی ایں، اودا استیں میار ءِ رویہ چی ایں، سورانی طریقہ کار چی ایں، یکی دومی ءَ گوں گندگ و نندگ ہمراہداری ءِ طریقہ کار چی ایں، چہ قسمیں علاقہ ءَ چونیں طریقہ کارے، اے سجہ انقلابی ءِ ذہن ءَ کنگی ایں۔ اے چیز مختلف، ما کیوبا ءِ انقلاب ءَ را تو بلوچستان ءِ انقلاب ءَ گوں ہور کت نہ کنے، پرچہ کہ کیوبا ءِ وتی ماحول ءِ وتی طریقہ کارے، باز چیز مشترک ایں، بلے باز انقلاب فرانس ءَ را تو گت نہ کنے، انقلاب بلوچستان کت نہ کنے۔ ترا وتی مہلوک ءِ مینٹلٹی، مزاج، طریقہ کار، آئی ءِ نومیڈک لائف، آئی ءِ سیمی نومیڈک لائف، آئی ءِ زندگی، آئی ءِ یکی دومی ءَ گوں تعلق، یکی دومی ءَ گوں مسئلہ، اے گڑا جیڑگی ایں و انقلاب ءِ سرا کار کنگی ایں و ہرچی کہ انقلاب ءِ موڈیفکیشن تو زانے سرپد بے، ہمائی سرا کار کنگی۔ ڈاکٹر صاحب، باز منتوار آں۔ نہ، شمئے درائینانی منتوار آں کہ شما منی چاریں گپ گوش داشتاں و اگاں کسے جستے سوالے است، پدا راہ داں دگہ دیوانے کنیں و آئی سرا گپ۔ ہاں، ما بلے پرنس و آدگہ سنگتاں شمئے جست شما کتگ، بلے ڈاکٹر چونکہ وتی لہتیں گپ کنگ لوٹگا و ڈاکٹر وتی گپ ایر کتاں و ڈاکٹر وتی جندے حیال۔ او منی آخری دزبندی ہمیش ایں کہ دگری ءَ را ما زاہ بدیاں، دگری ءَ را بہتام بجناں، دگری ءِ خلاف ءَ گپ بکناں، باید ساری ءَ ذمہ بزوراں و بجیڑاں کہ ما چے کنگا ہاں و ما کجام حد ءَ اوشتاتگاں۔ اگاں ہما روچ ءَ تو اے سرپد بوتے، ہچ قسم مسئلہ نہ بی، تو یک سکیں شریں لائقیں انقلابی بے۔ آخری میں قصہ کاراں، قصہ ہراں دلاس کناں، ناد صاحب پہ تو ختم کن، دگہ تمہید مبند۔ قصہ اے پیمیں کہ منی فورتھ ایئر ءَ بی ایم سی ءَ استیں، ما چہ مین ہاسٹل ءَ چینج بوتوں، اتکوں کمپلیکس ہاسٹل ءَ، منی خیال ءَ اے بلاک ءَ کوٹی نمبر ٹاپ ءَ، کوٹی نمبر 14 ءَ، کوٹی ءِ سرا بلکہ من شکی بلے ہمیش۔ گڑا اے من نوک نوک کہ اتکوں، بلاہیں ٹریں دراجیں کمرہ ءَ انگا استیں، اگا 14 بہ بی۔ گڑا ایشی ءَ یک سری ءَ پنکھے است ءُ یک سری ءَ پنکھے نیست۔ دراجیں ہال یا مزنوکیں جاگہ ءَ تو بسم چار تحت، پنچ تحت مزے سرا اتکے کو۔ گڑا من نوک نوک شفٹ بوتگ اتوں، شفٹ جن کہ پنکھا من نہ جتگ۔ گڑا من بے پنکھے نشتوں، ہمودا کہ پنکھا ہمودا من وپتوں۔ گڑا باز وقتا رند یک روچے ڈاکٹر صاحب اللہ نظر گارا آئی وتی وانگ ہلاس کتگا شتگا، ما فورتھ ایئر اتوں، آئی بیچ فارغ ات سجا۔ گڑا یک روچے دروازگ کہ ٹکے من چارے ڈاکٹر۔ سلام دعا بو، ما وتی چارے لچی جتاں، کوچرائی کتاں، ڈاکٹر وتی ہما طریقہ کار و محبت و مہر و سنجیدگی دار۔ ما تا دیرا نشت گپ جا، گپ جنگا رند شپ کہ بو۔ گڑا پنکھا یک یا۔ پنکھا منی استیں تحت سرا جتگا، گڑا ما ڈاکٹر را آفر کو کہ ڈاکٹر تو پنکھا چیرا بوپس۔ پدا کوئٹہ استیں گرماگ سک مگس بی۔ گوشی شر ایں۔ و من در اتکوں ڈہنا شتوں، بنا من واپس کہ اتکوں، ہما تحت سرا کہ پنکھا جتگا، آ تحت خالیا و ڈاکٹر اللہ نظر ہمودا وپتگا کہ اودا پنکھا نیستا و بنا زمین سرا وپتگا، چادرے پر داتگا وابا۔ پنکھا چیر نہ وپتگا۔ پنکھا چیر نہ وپتگا۔ اے یک عظیم انقلابی ءِ بہترین رویہ کہ ما اودا محسوس کو، مرچی تک منی دلا پش کپتا۔ پرچا کہ ما ایرا گوشتگا کہ پنکھا یکے، اے تحت ءِ سرا تو وپس۔ آئی گوشتگا شر ایں، بلے وپت بنا ہمودا کہ پنکھا نیست، انکا مگس کنت۔ تو من شمئے سجینانی منتواروں، سلامت بات۔